ساݙے ہزاراں لکھاں لوکاں کوں اتھائیں روزگار دے مواقع ملسن، اتھائیں انڈسٹریل زون بݨسن، اتھائیں لکھاں جابز اویل تھیسن، تے ساݙا اے مزدور کیوں ول بلوچستان اچ ونڄ تھیسی اور کیوں انہاں دے قتل عام دے بعد شہید تھی تے انہاں دی لاشاں آسن؟ اور میں سمجھداں کہ اے تمام مسائل دی، تمام وجوہات دی واحد ریزن جیڑھی بݨدی پئی ہے، حکومت دے وعدہ دی عدم تکمیل اور سرائیکی صوبے دے قیام وچ تاخیر بݨدی پئی ہے۔ پنجاب دا جیڑھا سیاسی سطح تے جبر ہے، استحصالی رویہ ہے، او شدید توں شدید تر تھیندا ویندا پئے۔ اور ایون کہ سارے سی ایس ایس کیتے ہوئے نوجواناں کوں وی اعلیٰ اعلیٰ نمبر حاصل کرݨ دے باوجود وی نوکریاں نہیں ملدیاں۔ اور طلبہ عملہ کیونکہ دوسرے اپر پنجاب وچ انڈسٹری دی محتاج ہے، لیکن اتھے کہ انڈسٹری دے حوالے نال وی بالکل ٻہوں ہی میں سمجھدا 2% نمائندگی ݙتی ڳئی ہے۔ اے او وجوہات ہن جیڑھیاں سارے مزدوراں کوں مجبور کریندیاں ہن، غریب طبقے کوں کہ او ٻاہر ونڄن اور ول انہاں نال جو جیڑھا بالکل سامݨے۔ میں ایندے نال ہی ہک دفعہ ول اپݨے صحافی بھراواں دا شکریہ ادا کرینداں۔ تمام دوست جیڑھے اڄ ساݙے نال شامل ہن۔